هيء پيشڪش اوهين قاسم سومرو يوٽيوب چينل تان ٻڌي رهيا آهيو. ڪي چاهيو اٿم قافلو. ڪي چاهيو اٿم قافلو ميان. سسي ٿي چوي ڪي چاهيو اٿم قافلو منهنجو ڄامن سندو ڄام. پسندي پنهونء ڄام کي منهنجي اکين ڪيو آرام. آئون ته ناتر چاهيان نام جي مونين کڻي پاڻ سان الاء. ڪي چاهيو اٿم قافلو. ڪي چاهيو اٿم قافلو. ڪي چاهيو اٿم قافلو منهنجي جنگ سونهاري جوڙ. پرياڙا توڏن تي ٻيلي منهن تي سونهن موڙ. آئون ته دولت چاهيان دوڙ جي مونين کڻي پاڻ ساڻي آء. ادا سائين هيء دنيا اڳي ويران هئي. شهنشاهه لطيف ٿو چئي ته برو هو ڀنڀور. ڀنڀور ڇا آهي؟ هيء دنيا آهي. الله تعاليٰ پروردگار جڏهن پنهنجي مٺي محمد کي هتي موڪليو، سڄي ڪائنات کي سمجهايائون. ڪيئن؟ برو هو ڀنڀور. او برو هو ڀنڀور کڻي آرياڻي اجاريو. پوء ته ڇوريون به ڇرڻ سکيون، ويلي پنهون ڪيائون پور. لاٿي ساري لوڪ تان هاڙهي ڌڻيء هور. آيو تان اتور کڻي ڏکيون ڏک ويهاريون ڙي آ. برو هو ڀنڀور. هي ڪائنات جيڪا هئي، محمد مصطفيٰ جڏهن آيو هن دنيا ۾، سمجهايائون. بيٺو ڌوٻين سان ڌوئي ڪپڙا، ٻيلي پنهل پارين چو هٿ ۾، اهو ڪير؟ اهو هو پنهل بادشاهه، سسي جو عاشق. جڏهن سسي جي ڪري جڏهن شهر ڀنڀور ۾ آيو، ڪپڙا ڌوتائين، ڪنهن سان کٽين سان گڏ. محمد کٽي سسي جو جڏهن پاج ڪيو، پنهل آيو بادشاهه. بيٺو ڌوٻين سان ڌوئي ڪپڙا، پنهل پاري چو هٿ ۾. اتي آري ڄام جو ٻيلي ڪاشد آيس ڪو. هي ڪامل ڪم نه سندو ٻيلي پهت پڇاڙي ٿئي ڙي يار. آري ڄام پنهل جو پيء جيڪو اهو انهي دل ۾ سوچيو ته مون خبر ٻڌي آ. ڪنهن کي چيائين؟ ٻه جيڪي ٻيا پٽ هئس هوتو ۽ چنو انهن کي چيائين، مون خبر ٻڌي آ منهنجو شهزادو پٽ پنهل ڀنڀور جي شهر ۾ ڪنهن رواجي عورت جو عاشق بنيو ويٺو آ. توهين مهرباني ڪري مون وٽ وٺي اچوس. هاڻ سائين هوڏانهن ڀائر اچن پيا اٺن تي. محمد کٽي ڇا ڪيو جو چوڻ لڳو ته جهڙي سسي سهڻي پنهل هن جو لائق آهي. ٿورن گهڻن ڏينهن کان پوء وري شادي ڪرايائين پاڻ ۾. ادا! هو سندس ڀائر چڙهين اٺن تي هلندا هلندا اچن اچي ڀنڀور ۾ پهتا. پڇڻ لڳا الايا ڪنهن جي شادي پئي ٿئي؟ سائين اهي ڀنڀور جا ماڻهو چوڻ لڳا ته مڪران جو کٽي آهي ۽ پنهل نالو اٿس انهي جي شادي پئي ٿئي. ڀائر چوڻ لڳا ته کٽي ناهي ۽ مجبوري کان کٽي ٿو سڏائي پر چڱو اسين هن جي عين موقعي تي اچي وياسين. يار ڪجهه رسم اسين به ڪنداسين پوء ڳالهيون ته پيون پنهون سان ٿينديون. ادا ڪهڙي رسم ڪيائون؟ هلندي سرگس ۾ موتي ڇليائون. ڀنڀور جي بازار سڄي موتي ٿي ويئي. خبر پئجي وئي ته پنهل جي ڪي وطن جا ماڻهو آيا آهن. چر ڏاڍا سرگس ۾ موتي اڇليائون. پوء اها خبر وڃي سسي کي پهتي. ڪيڏي نه خوش ٿي سائين سيج تي ويٺي هئي. ڪهڙي خوشي منايائين. ڪڏي ڪي چاهيو اٿم قافلو. هو ڪي چاهيو اٿم قافلو منهنجو ساٿ ڌڻي سرواڻ. ڪي چاهيو اٿم قافلو اديون منهنجو ساٿ ڌڻي سرواڻ. وار وڍي واڳون ڪيان آئون پوان هوند پلاڻ. او جهڙو پنهل پاڻ تهڙي سٽا ٿن ڪا ساٿ جي الا. ها سائين لائون لهي پنهل بادشاهه اچي پنهنجي ڀائرن سان مليو. ڀائرن سڄي حقيقت ٻڌائي ته ادا پنهل بابي سائين جو حڪم آهي توکي هلڻو پوندو. پنهل بادشاهه چوڻ لڳو ادا آئون هلندس مگر مون سسي سان شادي ڪئي آهي انهي کي گڏ وٺي هلندس. ڀائر چوڻ لڳا ته ايڏو حڪم ناهي اسان کي جو تون هن کي گڏ وٺي هلندين، مگر توکي اڪيلو هلڻو پوندو. پنهل بادشاهه ٿو چوي ته اڪيلو آئون ڪو نه هلندس، توهين ڇا به ڪريو. ڀائرن ڏٺو ته هي جوان اڪيلو نه هلندو. ادا پنهل، ٽٺي ڏينهن ٿي ويا آهن، يار ڪچهري ڪنداسين، رسم ڪنداسين. ادا ڪهڙي ڪچهري ڪيائون؟ ڪچهري ڪندي ڪندي پاڻ ۾ اهڙو ته نشو پياريائونس، نشي ۾ غائب ڪري هو ته ويندا رهيا. سسي ويچاري سيج تي ويهندي انتظار ڪندي ڪندي ننڊڙو جهوٽو آيس. اک کڻي کولي، نڪي پنهل سيج تي نڪي جت مهمان. هيڏانهن هوڏانهن ڊوڙڻ لڳي ته سرتيون آيون. ڇا پيون چونس؟ دل گهريو دوست مليو اٿس هلو ته مبارڪون ڏئي اچن. مبارڪون ڏئي اچونس. سين سرتيون اچن ته سسي زارو زار ويٺي روئي. اي سسي! توکي دل گهريو دوست مليو اهي، پوء تون ڇو پئي روئين؟ ڪيتري رات جيڪي مون وٽ مهمان آيا سو منهنجو ڌاڙو هڻي ويا. ڪهڙو؟ سسي ٿي چوي، ڀينر هن ڀنڀور ۾، او ڀينر هن ڀنڀور ۾، ٻيلي منهنجو ڪڄاڙو، ڪلهي پاٽو اٿم ڪنجرو، ٻيو مٿو اگهاڙو. اديون ڪلهي پاٽو اٿم ڪنجرو، ٻيو ته مٿو اگهاڙو. ڌوٻڻ جو ڌاڙو ڏسو هيڏو هو ته هڻي ويا لا. ها ادا سائين. سسيون طعنا ميهڻا لڳيون. سسيء کي ڏيڻ لڳيون سرتيون چون ٿيون، ڀلا پنهون سان تنهنجي ته ڪا مٽي مائٽي نه هئي، جو تون ايڏا ارمان پئي ڪرين، ايڏا ڏک پئي ڪرين، سرتين ڪهڙا طعنا ميهڻا ڏنس. ويهه م مند ڀنڀور ۾. او ويهه م مند ڀنڀور ۾، ڪر ڪو واڪو بس ميان. ڏيڙن جو شاهه لطيف چوي توکي ڏونگر ڏيندو ڏس. ڏيڙن جو شاهه لطيف چوي توکي ڏونگر ڏيندو ڏس. او پنهون اٿي پس ٻيلي سر ڀر هلي سسي. سرتيون چوڻ لڳيون، ڀلا اوهان جا ته ور جيئرا ويٺا آهن، توهين مون سان نه هلو. جيڪا به هلندي سا وڌيڪ لي ڏک ڏسندي. سرتين کي سائين رويو ڇا ٿي چئي. اوهين ته ور نه واريون. اوهين ته ور نه واريون، ٻيلي وڃو سڀ موٽي. ڪانه هلندي ڪيچ ڏي مون کي ڪريو نه کوٽي. ڪانه هلندي ڪانه هلندي ڪيچ ڏي مون کي ڪريو نه کوٽي. چڙهندس لڪ لطيف چوي آئون چڙها ڪا چوٽي. متان ڏير ڏاڍي پوٽي وڃي پرڻائين منهنجي پنهونء کي الا. ها ادا سائين سسي ٿي چوي. آئون جڏهن ڄائي ويس، مائٽن نڀاڳي ڏسي مون کي درياهه جي حوالي ڪري ڇڏيو. ڀنڀور جي شهر ۾ آيس، منهنجي واسطي ور ڪونه هو. ڪوهيارو ڪيچ کان آيو، مون کي ماري ويو. مون سان ڪا به نه هلي. جيڪا هلندي سا وڌيڪ لي ڏک ڏسندي. آتي سرتين کي رويو، سسي ڇا ٿي چوي؟ عرض ٿي ڪري. چتي پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ. پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ. هو ڪين جهليو مون کي ڪين پليوم، ڪين جهليو مون کي ڪين پليوم، هو هتان نه هرگز ورڻو آ. پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ. پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز. سڀ حق ڪين جهليو مون کي ڪين پليوم، ڪين جهليو مون کي ڪين پليوم، او هتان نه هرگز ورڻو آ. پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ. پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ. ٿي سرتين کي رويو ٿي چوين، ائين ته ڪڏهن به ڪنهن سان ڪونه ٿيو آ. ڪيئن رات جو شادي ٿئي، صبح جو نڪي مهمان اڱڻ تي، نڪي منهنجو گهوٽ اڱڻ تي. عرض ڪريو ٿي چوين. اڄ رات پنڻ سان لڌيم لائون، صبح سويري ڦريس آئون. رات پنڻ سان لڌيم لائون، صبح سويري ڦريس آئون. هو ڪيئن وران هڻ پوئتي پاهون، ڪيئن وران هڻ پوئتي پاهون، پڪو ٿيو منهنجو پرڻو آ. پير پنهونء سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو. پير پنهل سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو. ڪين جهليو مون کي ڪين پليوم، هي ڪين جهليو. هرگز وڃڻو آ، پير پنڻ سان پرڻو آ، مون کي پوئتي نه هرگز وڃڻو آ، پير پنڻ سان پرڻو آ، مون کي پوئتي نه هرگز وڃڻو آ. اي سسي نماڻي، ڀلا هن ڀنڀور جي شهر ۾ تنهنجو ڪير مٽ مائٽ آ؟ چي ٿي الله کان سواء ۽ پنهون کان سواء منهنجو ڪو اوهه آهي ئي ڪونهي. عرض ڪريو ٿي چوي. چي ٿي نڌر نڌوري اصلئون آهيان، ڄائي ڀنڀور ۾ ڪنهن جي ناهيان. او نڌر نڌوري اصلئون آهيان، ڄائي ڀنڀور ۾ ڪنهن جي ناهيان. هو سرتن کان ڪهڙو سينو سايان، سرتن سان ڪهڙو سينو سايان، ور نه ٻيو مون کي ڪرڻو آ، پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ، پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ. ڪي چئون ڪيچي آيان هو ميان، ڪي چئون ڪيچي آيان هوندا رتن هابرتي، آريء جي اولاد ۾ منهنجي پنهل منجهه پتي، ڇڏي سسي سڃ ۾ ويا آڌيء جو به اٿي. آئون پيرن سندي ته پنهنجي پنهل جو آهيان جان بجي جتي، پر سورن جي ستي مون کي ڏيئي ويا ڏير ڏهاڳ جيڙي آ. اڃا به ٿي چوين قسمت منهنجي مون سان آهي، مون سان ته ڪا به نه هلي. شرطن کي رويو ٿي چوين، چتي منهنجي قسمت مون سان آهي، ٻئي ڪنهن تي ميار به ناهي. او منهنجي قسمت مون سان آهي، ٻئي ڪنهن تي ميار به ناهي. او ڪيچن پويان ويندس ڪاهي، سائين ڪيچن پويان ويندس ڪاهي، پنڌ ڏکڻ جو ڪرڻو آ، پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ، پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو. ڪي نه جهليو مون کي ڪي نه پليوم. ڪي نه جهليو مون کي ڪي نه پل او هتان نه هرگز ورڻو آ، پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ، پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ. اي سسي نماڻي اڪيلي زائفان جبل پهاڙ ۾ وڃين ٿي، اڳيان پهاڙن جا پنڌ آهن ۽ مرو ڪئين جانور توکي کائي ڇڏيندا. چتي پنهل جي مٿان منهنجي جان به قربان ٿي وڃي. عرض ڪريو ٿي چئين. او مرو مٺ کي ماري ماريندا، شينهن جهنگل جا کائي ڇڏيندا. او مرو مٺ کي ماري ماريندا، شينهن جهنگل جا کائي ڇڏيندا. او سنڌ سڄڻ تان صدقي ٿيندا، او سنڌ سڄڻ تان صدقي، يا منزل انهيء ۾ ڀرڻو آ، پير پنهونء سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو، پير پنهل سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو. اڃا به سسي رويو آخري ۾ ٿي چوي، اچي عزرائيل، اچي عزرائيل ستي جاڳائين سسوي، اچي عزرائيل، اچي عزرائيل ٻيلي ستي جاڳائي سسي، ٿي ڊوڙائي دليل متان پنهونء ماڻهو موڪليو الا. او صاحب ڏني سان ساڻيهه ٿيندا، ڪيچي ڪانڌي پاڻهي ٿيندا. او صاحب ڏني سان ساڻيهه ٿيندا، ڪيچي ڪانڌي پاڻهي ٿيندا. او لال پيراندي ڏوڙهه لٽيندا، لال پيراندي ڏوڙهه لٽيندا، قدمن ۾ سر ڌرڻو آ، پير پنهونء سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو. پير پنڻ سان ڦرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو. ڪين نه جهليو مون کي ڪين نه پيو ام، ڪين نه جهليو مون کي ڪين نه پليو، او هتان نه هرگز ورڻو آ. پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ. پير پنڻ سان ڀرڻو آ، مون کي پوئتي نه هرگز ورڻو آ.